وقت تے بخت بھرا سݙیندن۔ جݙاں وقت انسان تے آندا، بخت نہیں رہندا۔ انسان شودے کوں سمجھ نہ آوے، او مالک جیویں چاہندا، بخت نہیں رہندا۔ بادشاہاں تے آ وقت ویندے، اچا درخت تے ڈھاندا، بخت نہیں رہندا۔ وقت درویش یوسف تے آیا کھڑا، وچ بازار وکاندا، بخت نہیں رہندا۔ 20واں سپارہ ہے، اللہ فرمیندا پئے، وَیَوْمَ یُنفَخُ فِی الصُّورِ۔ میݙا اسرافیل فرشتہ ہے، ہک بگل منہ تے رکھی کھڑے۔ میں جݙے حکم ݙیساں، اے پھوکا ݙیسی، اے معاملہ درہم برہم، قیامت قائم تھی ویسی۔ پچھے میں آکھیا، ہیں سائیں، تیݙے امر دے وچ پابند کھڑے۔ ہݨ آکھنس کیوں نہیں آہدا، پرہیں وعدہ، بے فرمان اولاد ہے پیو دی، نہیں قدر ریہا کوئی ماء دا، پرہیں وعدہ۔ بھل ڳئے درویش میں قول جو کیتے، اڄاں پٹھڑے مریم زادہ، پرہیں وعدہ۔ میں حکم ݙیساں، اے امر کریسی، نہ لڳسی وقت زیادہ، پرہیں وعدہ۔ اللہ سوہݨا آپ رحم کرے۔ کئی ایجھے کم انسان کریندن، طبق زمین دا ٻل ویندے۔ ہوندی قتل و غارت فرش اتے، عرش خدا دا ہل ویندے۔ آندے جوش جلال اوں مالک کوں، آیا کارھی بدلا ٹل ویندے۔ درویش ای منہ محمد دا، او روضہ ݙیکھ تے ول ویندے۔ اللہ دے قہر کوں روضہ رسول کنے حیا ویندے۔ کیا کل کہیں کوں، کل قادر کوں، کائیں اڄ ونڄݨے، کائیں کل ونڄݨے۔ آ ڈھکسی سر تے پیک اجل، دل ماس دا ہے، دل ہل ونڄݨے۔ کر پرواز ویسی اے روح شودی، اے دھڑ خاک وچالے رل ونڄݨے۔ درویش جݙاں کئی ݙینہہ گزرے، تݙاں ماس بدن دا ڳل ونڄݨے۔ اپݨی اصلاح آپ کریندا پیاں، کجھ سوچ سمجھ انسان ہے توں، اتھاں کئی ݙینہہ دا مہمان ہے توں۔ توں پل گھن جو کجھ پلݨا ہے، آیا قاصد موت نہ ٹلݨا ہے۔ ایہو بت آخر تیں ڳلݨا ہے، ونڄ خاک مٹی وچ رلݨا ہے۔ اتھاں زور کوئی نہ چلݨا ہے، اتھاں واپس ول نہ ولݨا ہے۔ ہاں، متاں سمجھیں کا جڑے بھگتا۔